نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي وهو المانع. نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وعلى ما بعد. أبوليين إسلاما ربين كينا سبحانه وتعالى نبي كينا صلى الله عليه وسلم إرجيني صحابته أجرتي أكم غاري إساني قول كنين كيسس ربين كينا سبحانه وتعالى هاوتي منا إساني هاوتي مؤمنة هند إساني دو كتأن أجرتي ربين غاري إساني في ليجو كنين تنين كيسا أجرتي عائشة كيسا جريجو هاتي تيرنا عائشان رضي الله عنها وأرضاها. ربين كنا سبحانه وتعالى هاتي عائشة وان أدى إسان اتنقول وان باي اتوجر. ربين كنا سبحانه وتعالى وان إسان أدى اتنقول وان باي اتوجر يجو كنين كيسامي حاجة يرون جباب دون تنورك أبسيستي حلال. إرج على نبي صلى الله عليه وسلم دبرتي إساني كيسا كجالة ترن عائشة ترن. نبي كنا صلى الله عليه وسلم قافتمني إرج على إنون جالة أكا جالة قافتمني وتديبسا عائشة دايدان ديرا كيسا هو جنان أبا إسيتي جدان رضي الله عنهم وأرضاهم. أكا كان يجتشو ربي سبحانه وتعالى كانان أدى إسان تاسيس يجتشو. أمس ربي كينا سبحانه وتعالى وان أدى إسان تاسيسين هادتين عائشة كيس وان إسان أدى تاسيسين كيسا نبي صلى الله عليه وسلم دبرتي إساني هند إساني تو دربن فوني عائشة تكتي ملي عائشة ملي هند إساني تو أغرتي دربن فوني يجو نبي كينا صلى الله عليه وسلم. كنافو كنيس أدى إسان قولا حديث براكي ستي نبي صلى الله عليه وسلم أغرتي ملائكان أفتي أغرتي سورة اتمول استي سورة إسيلي أرغني جرن جتشو أسو إسيم فود إنتور ربين كير سبحانه وتعالى أكنت أغرتي أدى إسان تاسي جتشو هادتين عائشة رضي الله عنها وأرضاها. وحين إسان دبرتي إساني ولين جرن يوكا أمو لحاف يوكا أمو بكت إسان إساني إسا إساني كيس ويتجرن أغرتي سيري إساني كيس ويتجرن ربين كير سبحانه وتعالى وحي اتبوسون ويت عائشة ولين جرن قفة جتشو سبحان الله. كنافو ربين كنا سبحانه وتعالى كان اللي أدى إسان تاسيسي جرى يجو. كنافو صحابة رضي الله عنهم وأرضاهم هدية إساني كنو يوغبر بادن تأي قويا كورين أغرتي إساني من عائشة تو إيقتني قويا سن إساني كنن مالي في أكا نبي صلى الله عليه وسلم هندج على هادتين عائشة جالة بيكن كان ربين سبحانه وتعالى أغرتي صدرك إساني ألفون يجو. أمس أغرتي ركون إساني في دبرتي إساني إدو ويتأرقمتي نبي في صلى الله عليه وسلم دبرتي إساني رضي الله عنهم وأرضاهم أمهات المؤمنين ويتركون إدو إساني أرقمتي أغرتي ربي كنا سبحانه وتعالى أكا وجان فلة ويتا إسان أكا وجان فلة جدنين أكا قدن ويتا أغرتي كنان إمر من النبي صلى الله عليه وسلم إنون جلقبن حدثتنا عائشة جلقبن مال جدنين النبي صلى الله عليه وسلم أغرتي نبي مال جدنين صلى الله عليه وسلم ولا عليك ألا تعجلي حتى تستأمري أبويك هن جرجرين جدنين هو ما متي هادتي أغرتي هذا أباكي هاجو أغرتي اتمري أتوت هن جرجرين وان أغرتي وجان في التكان جدنين نبي وجين صلى الله عليه وسلم جراتشو مو طلاقمو مال جدن هاتي تين عائشة رضي الله عنها وأرضاها أفي هذا أستأمر أبوي فإني أريد الله ورسوله والدار الآخرة جدن هاتي تين عائشة جتشو لك جدن كان كيستي وان نما أغرتي مري أدوتون أحد أباتي وان مري أدوتو كتون جرو أغرتي أني وانتي أفلنون إساني جتشو أغرتي أني وانتي أني بربادو ربي كينا سبحانه وتعالى رسولا في أغرتي دار آخرة برباد جدن كان الركاكئ دبرتين هند إسانيتو وان أغرتي هاتي تين عائشة كان جدتني جدني أكستي كانوا مفيلة جتشو سبحان الله وبحمده أكا كان جتشو ربي كان سبحانه وتعالى كان أدى إسان قولي. أمس Waan irra caalaan agartee Rabbiin subhaanahu wa ta'aalaa adda isaan godhe jira. Waytii agartee rakkoon munaafiqtoonni isaan zinaan darbatan san, Rabbiin keenya subhaanahu wa ta'aalaa sama'ii irraa isaan qulqulleesse jechuu. Maal jedhee? إن الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم jedhee Rabbiin jechuu. Kanaafi agartee kaas keessattuu waa'ee agartee namni munaafiqtoonni zinaan isaan darbachuu kana viidiyoo addaatiin fuula itti aanuun yookaan ammoo kutaa itti aanuun walitti deebinaa, inshaa Allah, yoo Rabbi jedhe. Kanaafuu kana hadhaaf kanarratti dhaabnaa. Wanti isaan Rabbiin isaan adda godhee waan baay'eedha, kanumarratti dhaabnaa. هذا والله أعلم، وصل اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خير، والسلام عليكم ورحمة الله. نحن عرفنا باب الجنة، وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي وهو المانع. نحن عرفنا باب الجنة، وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم.